رضي الله تعالى عنه راغه نو يا رسول الله چالی نبی کریم تکی ناس نبی کریم ولی ابو حریرہ ولی جالی دو يا رسول الله نن مور وحل اما سوئی دا چر تو پت سور کے رات لا وی نن مور وحل ام بڑی مور مدھا نبی کریم ولی وی يا رسول الله وحل اقوم مخبه والم ونن رات دا ویلی اوز زماد کورا یاغ پیغمبر پرید داغ دین پرید دا او کداغ دین نپرید دین زماد کور پرید دا نن بات بزماد پا درواز بانتی نرازی ابو حریرہ پریشان دی مور مدا فیداتیم دا دین دمیند حقوق ذکر کی جے جالی نبی کریم ابو حریرہ دزویو دا مور معامل دے دیکی منسو کو دیو یا رسول اللہ نور حیث نویم دان نویم چی تاسو زماسر ورشی دا غیسر سجرگدا دا غیسر سجم دینا یا رسول اللہ بڑی مور مدا دلت جڑا سک کوم چی لاف پی پورت کابی با سوالو کچ اللہ زمامولو مہدیت پر کی زمامو دا پر سوالو چی اللہ مولی ہدایت پر کی نبی کریم لات پورت کوئی اللہم دی امہ ابی حریرہ اللہم دی امہ ابی حریرہ اے اللہ دا ابو حریرہ مولی ہدایت پر کی اللہ دے ہدایت دولتی نصیب کے کندرت چی ابو حریرہ راغلے دی موریم دغدر سر ملا شو نوچی سنگن بلات پورت کو ابو حریرہ پاسید پاسیدو پو منڈو شو دی محفل پو منڈو دی چاہتی تپوز کچھ ابو حریرہ چرت روانی ستاغن تی درویش انتاں کچھر تپتیز قدمنونی گرزے دلے او ننتا سی تیز منڈوئی سوکی پلارا کی منکی ابو حریرہ وی ماں محصار ہوئی ننز کورم زما کورتا زما جنبی دعا مخی رسی او کز مخی رسما ننگورم چی سنگ نبی لاس پورت چی سنگ دروازے ٹکی نوے موری وے من دق الباب من بالباب سوکی پا دروازہ ولی رالی ابو غری روے موری پیارا غلیم کستا پا دی بڑھو کو بٹا گانو اٹک کی پا کمزور اٹک کی دو حل طاقت نی بیارا گلی ما موری ابو حریرہ ادھرے گلک انتظار کا ابو حریرہ وی دمور پا آواز کی ملک فرق را گلے لکھ ساتو لانی پا دروازہ دو بودر تاوی دو آواز را گئے چو بار تاوی کی نزکورم چید نبی تیر غش پا دپلے گا دی لکھ سات پچی درواز کولا اوشلا گورم دمور پا مقبانتی میں دو بو قطری روانی دی ماتو جی اے بو حریرہ ستاد رات لون لکھ سات مخی زماد زڑپ دیتی روکی دازی اور نارا پیدا شلا او زڑرات ہوئی چیدا بو حریرہ موری تو ماغ در لزا تم پا دیتی روکی ولی پرتی تم آغ در لزا کندر سرچ ابو حریرہ تم رزدار شویدے تم داغ پیغمبر دین قبول کا ابو حریرہ بچے سمر خوشحالے سمر بخوشحالے عرض میتا کو چتا معاشر پا قرآن تیارا شویدہ خود مونے وال کو خلل بیا خود پا مور اللہ سنے پورتکڑے دا حقوق دا میندو دا حقوق دا اولاد